مالا روتے حرام آ داں پدا۔ ڈش کاریت وتی لوگ سرا پرکاں۔ فلم چالو آں لوگانی توکا، ڈش جتگاں لوگانی توکا۔ اگاں روتے ہمے مالا، انچیں مردم شراب کنتے، اگاں بدکاری کنتے، ترا اے چیزیں جست کنگ بیتے اے مالے، کہ اے مال یک نعمتے اللہ ترا داتا۔ ہما چیزا اے مالا بدے کہ تئی فائدہ بیتیں دنیا و آخرتا۔ آئی ءَ چہ رند فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، وعن جسمه فيما ابتلاه، ترا تئی صحت جست کنگ بیتیں۔ من ترا صحت داتا، اللہ فرمائنی، تو چی کتا اے صحتا گوں؟ چی چیز تو کتا وتی اے صحتا گوں؟ ہمے صحت واللہ منی دوستاں یک مزنیں نعمتے۔ آ مردم کہ سلامتی اے نعمت قدر نہ کنتے، بلے برو اسپتال، آ مردم کہ اسپتالاں داخل آیاں جست بکنے، آ مردم کہ بیمار آیاں جست بکنے، اسپتالاں داخلاں۔ مرچی اللہ مارا شمارا ہمے صحت داتا، چی شریں کار کتا ما؟ تو نوجوانی ئے، اللہ ترا طاقت داتا، اللہ ترا زور داتا۔ اگاں اللہ بلوٹیت یکیں سیکنڈ توکا ترا تئی تخت سرا واپینیت، ہچ صورت لو نہ کنے۔ مردم ترا چست کننت، تئی لانک بوج بہ بروں بیاراں۔ تئی پسیلہ ترا چست کنگے سرا بئے۔ واللہ منی دوستا، اللہ اگاں بلوٹی یک امریا ترا انچو کنت تو ہشک بئے وتی جاگہیا۔ چے کار بستہ تو وتی جان؟ صحت تو وتی چے کار بستہ وقتی اللہ ترا اے نعمت داتا؟ اللہ تبارک و تعالی طاعت کتا اگہ انا؟ واللہ منی دوستاں، چند روچ پیسر یکی منی سرا، منی کمپیوٹر ای میل را داتگا منی استا، گوشتیں داعية على السرير، یک نوجوانی گوشتیں داعی، بزاں دعوت دنتے اللہ دین واسطہ، کسانی بچکی، آئی پیدائش 86 پیدائش بیتا۔ بلے چہ ڈولا؟ گوشتے وتی تخت سرا ایں۔ اے نوجوان وتی تخت سرا چہ پاد ات نہ کن، دعوت دنت مردم اللہ نیمگا۔ بحرین ارفاع نشتہ ما زانینی۔ مئے لوگان نزدیک بیتا، پیداک بیتا۔ کسانیا وتی شر بیتا۔ ہچ بیماری، ہچ چیز نہ بیتا۔ سلامت بیتا۔ ہمینچو کمو مستر بیان بیتا، آئی ایک بیماری گتا۔ دست و پادانی انچیں بیماری گتا، دانکہ آ ہشک بیتا وتی تخت سرا۔ ہچ ڈولا سرت نہ کن، ہچ حرکت کت نہ کن۔ نفس آئیے اکسیجن پیپانی سرا ایں۔ آئیے جانا چی ہچ چیز نہ سری۔ زبان آئیے ہشکیں۔ یک برے آئیے جان ہشک بیتا وتی زبان سرا، مردم دعوت داتگاں کمپیوٹر انٹرنیٹ ذریعہ۔ انٹرنیٹ ذریعہ مردم دعوت داتگاں وتی زبان ءَ گوں، بس زبانی تر بیتا۔ ہمے زبان ہوں اللہ آئی ہشک کتا۔ ہمے زبان منی براتا اللہ آئی ہشک کتا۔ ابر کت نہ کن۔ آئی جانا چی زانے چی حرکت کن بس۔ اے لنکک بس دست حرکت کن۔ اے دوئیں دستانی لنکک بس منی دوستاں حرکت کن۔ ہمشانی ذریعہ وتی کمپیوٹر ءَ لکھیتے۔ دگہ مردماں دعوت دنت دگہ اسلام ءَ۔ خیال بکن منی دوستاں، او ما شما سلامتی، چی چیز کتا ما وتی دین واسطہ؟ چی خدمت کتا ما وتی دین واسطہ؟ اللہ ترا اختیار کتا، ترا بت پرستی نکتگی، ترا گوک پرستی نکتگی، ترا آس پرستی نکتگی، ترا یک مسلمانی کتگی۔ تو یکیں اللہ عبادت کنے، ترا جانی داتا، ترا صحتی داتا، چی خدمت کتا تو دین واسطہ؟ چی شریں کار کتا تو وتی واسطہ؟ اے دین خدمت منی دوستاں، اللہ ہم مئے شمئے حاجت نہیں۔ اللہ وتی دین وت پہلانیتے۔ اللہ دین وت جاگہ رسگیں۔ اے بیچارہ میں نوجوان من گوشاں ہستیں۔ اگاں کسی لوٹیت ما یہ برا یہ لوگا، آئی جانا چی ہچ نہ سریتے بغیر آئی لنکک۔ ہمیں لنککانی ذریعہ دعوت دنتے مردماں۔ دین اسلام دعوت داں۔ تو چے کتا وتی نوجوانی؟ وتی طاقتیں بازوان گوں تو چے کتا؟ منی دوستاں، مارا شمارا حاجت ہست دین ءِ۔ اللہ ہچ حاجت نیست مئے۔ ہرچی ما کنیں دین واسطہ، ما وتی واسطہ کنگائیں۔ منی دوستاں، اے چاریں چیزانی واسطہ گڑا تیار بکنیں ما وتارا۔ ہمے چاریں جستانی واسطہ تو تیار بکن۔ قسمے منا وتی رب ءِ کہ مارا شمارا اے جست بینت تئی چاریں۔ اولی چیز تئی عمر، تئی زندگی تو چی چیزا گوازینتا۔ دومی چیز تئی علم، تو حدیث اش کتگاں، تو واز اش کتگاں، چی چیز کتا تو اشان سر عمل کتا اگہ انا۔ سیمی چیز تئی مال، تو کجا چہ حاصل کتگاں و چی چیزا پدا ای خرچ کتگاں۔ چارمی چیز تئی صحت، ہمے صحت اللہ تبارک و تعالی ترا داتا۔ چیز کار بستہ تو وتی صحتا۔ اے چیزانی جست کنگ بیتیں۔ وہدے کہ اگاں آ مردم نیکوکاری، آ مردمان نیکیں صالحیں عمل کتا دنیا توکا، وتی نمازاں پابند بیتا، قیامت روچا آئی کتاب، آئی عمل نامہ، آئی راستیں دست دئیگ باں۔ ما اللہ تبارک و تعالی دعا کناں کہ منا و شمارا مئے عمل نامہ مئے راستہ دئیگ بباں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية۔ اللہ تبارک و تعالی فرمائنی، گوشتے آ مردم عمل نامہ، آ مردم کتاب کہ راستی دست دئیگ بہ بی، آ قیامت روچا حشر میدانا مخلوقاتانی توکا توار کنتے ہمے مردم کہ کتاب آئی راستہ دئیگ بی، گوشتے، هاؤم اقرءوا كتابيه، توار کن مردما، گوشتے، بیائے بوانے منی عمل نامیا۔ بچارے دنیا توکا چہ ڈولا آ نوجوان، چہ ڈولا مردم اگا پاس بیتے، اسکولا چتو خوشی، خیال بکن قیامت روچا اگا مردم آ امتحانا پاس بی۔ گوشتے، هاؤم اقرءوا كتابيه، آواز دنت حشر میدانا۔ گوشتے، بیائے منی عمل نامہ بچارے، بیائے منی نمازاں بچارے، بیائے منی دعوت دئیگا کہ من مسلمان دعوت داتا دین اسلام واسطہ، بیائے منی صدقہ بچارے، بیائے منی وتی مات پتانی من چی ڈولا خدمت کتا بچارے۔ خوش بیتیں قیامت روچا، إني ظننت أني ملاق حسابيه۔ گوشتے، من زانتا قیامت روچا کہ منا اللہ جست کن۔ ہمے روچ واسطہ مرچی ما عمل کتا۔ اللہ تبارک و تعالی منی کتاب منا راستی دستا داتا۔ ہما منی دوستاں گڑا کامیاب ایں۔ ہما گڑا بزاں پاس بیت۔ آئیا چہ رند ہچ تکلیفے نے۔ آئیا چہ رند ہچ بیماری نے۔ آئیا چہ رند ہچ پریشانی نے۔ آ مردم کہ کتاب وتی راستی دستا زیری۔ آ مردم اگہ توبہ نعوذ باللہ دنیا توکا بدکاری بیتا، دنیا توکا نمازی نکتا، دنیا توکا زنائی کتا، دنیا توکا سلیں فلم چارتگی، سلیں حرابی کاری کتا، آئی کتاب دئیگ بیتیں چپی دستا، آئی کتاب قیامت روچا چپی دستا دئیگ بی۔ وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون۔ فرمائنی اللہ تبارک و تعالی، گوشتے آ مردم کہ آئی عمل نامہ چپی دست دیگ بی، گوشتے، يا ليتني لم أوت كتابيه، گوشتے، کاش منی کتاب من دیگ مہ بیتے، کاش من ای منی عمل نامہ دیگ مہ بیتے۔ يا ليتني لم أوت كتابيه، يا ليتها كانت القاضية۔ گوشتے، کاش منی موت آخری چیز بہ بیتیں، ما اے روچا میتکینا منی حساب مہ بیتیں، منی کتاب منی چپا دئیگ مہ بیتیں۔ ما أغنى عني ماليه۔ گوشتے، منی مال ہچ منی درد نہ وارت، منی مال ہچ منی کارا نیت۔ ہمے سودکار کہ مالی وتی جمع کتا، بلڈنگ بس پہ حرام زرا، گوشتے، منی مالا منی ہچ درد نہ وارت۔ ما أغنى عني ماليه، هلك عني سلطانيه۔ منی مزنی، منی دنیا توکا ہرچی